السلام علیکم فرینڈ، کیا حال ہے؟ ٹھیک ہے، فٹ ہے، خیریت ہے؟ امید ہے تساں سارے ٹھیک ہوسو۔ اڄ اساں تہاکوں ݙسیندے ہیں کہ مثلاً یوٹیوب چینل دا اپݨے دا تساں واچ ٹائم ݙیکھ سڳدے وے، تے ولا سبسکرائبر ݙیکھ سڳدے وے کہ مثلاً واچ ٹائم کتنی ہن تے سبسکرائبر کتنی ہن، ولا تے کیویں مونوٹائز تھیندے، تہاکوں کیویں اوندے وچ کیڑھے سٹوڈیو وچ ونڄݨا پوندے، کیا مثلاً کیا کیا وچ ونڄݨا پوندے۔ تاں اڄ تہاکوں اساں ݙکھیندے ہیں۔ تے ایندے کولوں پہلے اساں نویں بندے ہیں، پہلا پہلا ویڈیو بݨیندے پئے ہیں، ساݙا حوصلہ افزائی کریسو، ولا ساݙے چینل کوں سپورٹ کریسو۔ نویں ہیوے تے ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنو تے ولا تے مثلاً لائک کرو، شیئر کرو، کمال مہربانی۔ کوئی کوتاہی تھیندا پیا ہووے تے اساں اپݨی دلی طرفوں معذرت کریندے ہیں۔ باقی تے ہݨ شروع کریندے پئے ہیں، تہاکوں ݙکھیندے پئے ہیں کہ مثلاً کیویں چیک کریندے، تہاکوں ݙکھیندے ہیں، ٹھیک ہے نا؟ ݙیہدے پئے کہ دوستو، اساں ہݨ سکرین دے اُتے آ ڳئے ہیں۔ ہݨ اتھاں کروم کتھاں لبھسی، اے کروم آ ڳئے۔ ایں کروم دے اُتے تساں کروم کوں ڈاؤن لوڈ کریسو، اساں ایں کروم کوں ڈاؤن لوڈ کریندے ہیں، کیتی پئے ہیں۔ ایں کروم وچ ویندے ہیں۔ ݙیہدے پئے اتھاں تساں لکھیسو یوٹیوب کریئیٹر سٹوڈیو۔ یوٹیوب creator studio آ ڳئے۔ شاید میݙا تاں اتھاں لڳیا پئے، تہاکوں تکلیف ݙیوے تاں اتھاں ولا نہ ہی آوے تاں اتھاں ہی تساں اپݨے چینل دا ڈسکرائب کریسو، سیٹ کریسو، اے ڈائریکٹ آٹومیٹک اتھاں ہی آویسی۔ ݙیہدے پئے ہݨ اتھاں تہاکوں میں فالو کر کے ݙکھینداں۔ ݙیہدے پئے وے کہ مثلاً اتھاں تساں اپݨے موبائل دا کاپی رائٹ وغیرہ وی چیک کر سڳدے وے۔ اتھاں کوئی تہاکوں کوئی کاپی رائٹ ݙیوے نا، کوئی یا کمپنی وارننگ ݙیوے، مثلاً انہاں دے خلاف کوئی ورزی تھیوے تے مثلاً کوئی ویڈیو تہاݙا خراب ہووے، او ڈائریکٹ اتھاں آٹومیٹک اتھاں آ ویندے۔ تے ولا مزید اتھاں ہی کاپی رائٹ the پتہ لڳ سڳدے، کوئی ویڈیو تہاݙا کھڑا ہووے نا کاپی رائٹ والا، تے اتھاں ہی پتہ لڳ ویسی۔ تے ہݨ تہاکوں مزید اساں ݙکھیندے ہیں۔ تے ہݨ تساں ݙیہدے پئے کہ مثلاً اتھاں تہاݙا اپݨا یوٹیوب دا کاپی رائٹ ہے۔ اتھاں ایس والی جاہ تے نا، ایس والی جاہ تے تہاکوں واچ ٹائم نظر آویسی اپݨے چینل دا۔ اتھاں ہی 4000 گھنٹہ ہک پاسے لکھیا پیا سی، ایں پاسے تے ولا ہک پاسے لکھیا پیا سی تے 1000 سبسکرائبر۔ تے کیونکہ میݙا مکمل تھی ڳئے، ماشاءاللہ میݙا یوٹیوب مونوٹائز تھی ڳئے۔ تہاݙا جیڑھے ویلے واچ ٹائم پورا تھی ویسی تہاݙا ہی، تے مثلاً تساں اپݨے کوں اوکے کریسو، کمپنی اوکے کر گھنسی، جیکر چنڳیاں ویڈیو ہوون تاں۔ امید کرائے، کوشش کرائے کہ اپݨے ہتھیں the video بݨائے، اپݨے ہتھیں the video سٹائے۔ تے اڄ the information ایہو ہا جیڑھا تہاکوں ݙتی پئے ہیں۔ تے مزید ساݙے چینل کوں ݙیکھݨ واسطے سبسکرائب کریسو، تے ولا مزید معلومات واسطے ساݙے کول یوٹیوب دے واسطے کمنٹ کریسو بھی کیویں کیویں، کوئی کمنٹ ݙسیسو بھی کہیں طریقے دی ویڈیو بݨاوݨا ہووے، ساکوں ݙسیسو، اساں انشاءاللہ تہاݙے نال تعاون کریسوں۔ ٹھیک ہے دوستو، مزید معلومات واسطے ساݙے نال رابطہ کریسو، کوئی مسئلہ کائنا، اساں تہاݙے بھرا ہیں، بے جھجک ساݙے کولوں پتہ کریسو تے مزید ساݙے نال ہی تعاون کریسو، کیونکہ اساں سدھے سادے لوگ ہیسے، دیہاتی لوگ ہیسے، کہیں کوں دل آزاری اساں نہیں سے کریندے رہندے بالکل وی، تے نہ ساݙا ایک وی مقصد ہے کہیں کوں نقصان پہنچاوݨ یا کہیں دا دل ݙکھاوݨ۔ اساں آہدے ہیں کوئی ساݙے کولوں دلی طور تے رنجش کوئی نہ کرے۔ تے باقی اے ویڈیو تہاکوں پسند آیا ہوسی تے ساݙا ہیلپ کریسو، ساکوں سپورٹ کریسو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے کمال محبتاں ہوسن۔ تے ٹھیک ہے نا، پاکستان زندہ باد۔ السلام علیکم۔